السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے ہو عباس سواگ دا ثقافتی۔ دوستو، اڄ جیڑھی شے میں تہاݙے دوستاں واسطے گھن کے آیا، او ہیں دیسی مہینے، یعنی دیسی کیلنڈر، جیکوں تساں بکرمی کیلنڈر وی آہدن، جیکوں پنجابی کیلنڈر وی آہدن، جیکوں سرائیکی کیلنڈر وی آہدن۔ دوستو، اڄ میں تہاکوں ݙسیساں کہ بکرمی کیلنڈر، دیسی کیلنڈر یا سرائیکی کیلنڈر دے وچ کیڑھے مہینے دے کتنے ݙیہاڑے ہوندن اور اے سنگراند کیا ہوندی ہے۔ اے جیڑھی ساݙی نوجوان نسل ہے دوستو، اے تقریباً آلموسٹ ایکوں بھل چکی ہے، کیونکہ او انگریزی کیلنڈر کوں ہی کنسیڈر کریندن اور او اوکوں ہی ڄاݨدن اور اوندے بارے ہی سمجھدن۔ دوستو، اے جیڑھا بکرمی کیلنڈر ہے، اے راجہ بکرم اجیت دے ناں دے نال نال وی بھائی جان اے منسوب ہئی کہ اوندے دور دے وچ اے بݨایا ڳیا ہئی۔ ایندا پہلا پہلا مہینہ جیڑھا ہوندے سئیں، او چیتر توں شروع تھیندا ہے۔ چیت، وساخ، جیٹھ، ہاڑ، ساوݨ، بھدروں، اسو، کتیں، منگھر، پوہ، مانہہ، پھڳݨ۔ اے سئیں ایندا پہلا مہینہ چیتر توں سٹارٹ تھیندا ہے تے آخری مہینہ جیڑھا ہوندا ہے او پھڳݨ ہوندا ہے۔ دوستو، چیتر بیسیکلی بہار دا موسم ہوندا ہے، پھوٹ دا موسم ہوندا ہے۔ جیڑھے ویلے سارے پودے پھٹدے پئے ہوندن، ہر پاسے سبزہ ہوندا ہے، بہار ہوندی ہے، ہریالی ہوندی ہے، تاں اوں ویلے چیتر دا موسم ہوندا ہے۔ اڳوں وساخ دا موسم آ ویندے دوستو، اے قدرے تھوڑا گرم ہوندے موسم اور معتدل موسم ہوندے۔ اوں کنوں بعد جیٹھ آ ویندا ہے دوستو، جیٹھ دے وچ لو چل پوندی ہے۔ او ساݙے سرائیکی دا آکھاݨ ہے، آیا جیٹھ تے ٻال پیلھوں دے ہیٹھ، تے پیلھوں پکݨ دا موسم آ ویندا ہے اور تتیاں لوواں چل پوندیاں۔ اوں کنوں بعد ہاڑ آ ویندا ہے، اے ٻہوں گرم موسم ہوندا ہے دوستو، اور گرم موسم ہووݨ دے نال نال اتھاں مون سون دی وی ابتدا تھی ویندی ہے۔ اوندے کنے بعد ساوݨ ہے۔ ساوݨ دوستو حبس دا مہینہ ہوندا ہے، فل حبس ہوندا ہے۔ دوستو، ساݙے اے کروڑ لالی سن دے وچ چلویں دا میلہ وی ساݙے ساوݨ اچ ہی لڳدا ہے، اور اتھاں مون سون دا فل پیک ہوندا ہے، فل موسم گرم ہوندا ہے دوستو۔ ساوݨ دے بعد اسو آ ویندا ہے۔ اسو بیسیکلی معتدل موسم ہے، نہ زیادہ گرم ہوندا ہے، نہ زیادہ ٹھنڈا ہوندا ہے۔ دوستو، ایندے کنے بعد آ ویندا ہے کتیں۔ اتھاں ہلکی سردی ہوندی ہے، کوئی ٻہوں زیادہ سردی نہیں ہوندی۔ اسو کتیں بیسیکلی ٹھڈی مٹھی رت دے موسم کوں آکھا ویندا ہے دوستو۔ اوندے بعد منگھر آ ویندے، ایندے وچ مکمل سردی دا مہینہ ہے۔ منگھر توں بعد پوہ آ ویندے، ایندے وچ سخت سردی پوندی ہے، ککر پوندے دوستو۔ مانہہ آ ویندے، ایندے وچ سخت سردی دے نال نال دھنداں وی پوندیاں دوستو۔ اور اس توں بعد پھڳݨ، ایندے وچ کم سردی ہوندی ہے۔ آیا پھڳݨ تے کندھیاں لڳݨ۔ ساݙی سرائیکی دی ہک کہاوت ہے کہ پھڳݨ کندھیاں لڳݨ، یعنی مراد اے ہے کہ لوکاں کوں ہک آس لڳ پوندی ہے کہ بس جی ہݨ سیالا ختم تھی ڳئے، اے اساں سیالے چوں نکل ڳئے ہیں۔ دوستو، سال دے جیڑھے کل ݙیہاڑاں ہن، او ہن 365، جیویں کہ عام ݙینہاں دے وچ ہوندیاں ہن۔ اور ایندے وچ 9 مہینے 30، 30 ݙیہاڑ دے ہوندن، یعنی 30، 30 ݙینہہ دے پورے پورے مہینے ہوندن۔ ایندے وچ ہک مہینہ وساخ 31 دا ہوندے دوستو، اور اوندے کنے بعد ݙو مہینے جیٹھ تے ہاڑ جیڑھے ہن دوستو، او 32، 32 ݙیہاڑاں دے ہوندن، 32 ڈیز، یعنی 32، 32 ݙینہہ دے۔ اتھوں اے سنگراند بݨدی ہے۔ اے ساݙے سرائیکی دے پراݨے دانشور آہدے ہن کہ اڄ سنگراند ݙیکھیا ہے۔ سنگراند توں مراد ہے کہ چن 30، 30 ݙینہہ دے، کوئی 29 ݙینہہ دا، کوئی 30 ݙینہہ دا۔ سنگراند چونکہ ݙو مہینے وچ 32 دے آ ویندن، ہک مہینہ وچ 31 دا آ ویندے، باقی مہینے 30، 30 دے ہوندن، تاں ونڄ کرانی اے چیزاں پوریاں تھیندیاں۔ دوستو، دیسی کیلنڈر دے حساب نال، پنجابی کیلنڈر دے حساب نال ہک ݙینہہ دے چار پہر ہوندن، ݙینہہ رات دے اٹھ پہر ہوندن۔ سویر دے ٹائم کوں دھمی ویلا، مولی بانگ ویلا، نور پھر ویلا، اوندے کنے بعد ݙوجھا پہر جیڑھا ہے ݙوپہر، ݙوپہر توں مراد چاہ ویلا، یعنی ݙو پہر گزر ونڄن۔ وت آ ویندی ہے دیگر، وت تھلی دیگر، وت نکی دیگر، وت آ ویندی ہے شام، شام یعنی چار پہر گزر ویندن۔ اوندے کنے بعد دوستو کفتاں، کفتاں بیسیکلی عشاء دے ٹائم کوں آکھا ویندے۔ دوستو، اوندے کنے بعد آ ویندی ہے ادھ رات۔ ادھ رات توں مراد یعنی جیڑھی رات دے 12 وڄے کھڑے ہوندن، اوکوں ادھ رات آہدن۔ ادھ رات توں بعد وت او دھمی ویلا، بانگ ویلا، مولی دی بانگ ویلا، پیر نور ویلا، اے ہن ساݙے سرائیکی دی ونڈ، اے ہن ݙیہاڑے۔ دوستو، اڄ جیڑھی چیز تہاکوں میں ݙسی ہے، امید ہے کہ تساکوں پسند آئی ہوسی۔ عباس سواگ تھل ثقافتی رنگ کوں ضرور سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاکوں بروقت ملدی رہ ونڄے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔